kiis oo dhabi af Soomaaliga waa dhur iyo dhaqan waxalaalo wixii dambiye dhacaa Soomaalidu waxay u qaybisaa laba dhur iyo dhaqan bay u qaybiyaan ma dhur baa mise waa dhaqan baa loo leeyahay waaya hadduu dhur yahay waxalaalo wixii dambiye ee dhiig ku saabsan dhur baa la yiraahdaa بدر وخاصة وخاتري أنا كيس كان لي وادر بدر الدور هاي فايل كيما باريا اللي شلون يودوا كباريا حصوص تاعها كيس كديجا هو ديجا دو كيس ديج بيهاي أو ديج بالله يسوي يستلبوا بوقي سباب سوالك لا با وحيونا يا مقول با مسوا قول مقول بحري با قول بحري مسوا قول ونبر وحلونا يا ما يكيس كيجوا وادقن بالسكو حيصل الله لقى بالسكو حيصل الله ها وذاش وحولنا يا المركا ها ما حلا بسوا